de tout un peuple. Deuxième chose, ça représente aussi pour nous que le football marocain est sur la bonne voie. Il est en train de progresser. Il va vers le mondial. On est très content et très fiers de ce qu'on a réalisé. On était dans l'obligation aussi de réaliser ça parce que après la Coupe du Monde que le Maroc a fait, après le progrès que le Maroc a fait, on était obligé de continuer sur cette lancée. Je pense que ce n'était pas évident, ce n'était pas facile. Les pays qu'on a pu confronter, les matchs ils étaient très difficiles, mais je pense que, comme j'ai toujours dit, ce ne sont pas des joueurs, mais ce sont des hommes qui portent beaucoup d'amour pour le pays, pour le drapeau. Chaque match, ils l'ont joué avec beaucoup de cœur, beaucoup de professionnalisme, beaucoup de responsabilité. Et Dieu merci, vers la fin, on a récolté une médaille historique pour le football marocain, pour le drapeau marocain, mais je pense aussi pour tous les Arabes. بكل صراحة ما كاينش شي مقابلة سهلة في هذا لو نيفو هذا. أي مقابلة اللي بغيتي تاخدها كيخصك تنتزعها. انتصار ما كيتعطاش خصوصا في واحد لو نيفو بحال هذا. مي حنا بينا كمجموعة بأنه باش توصل لأن سوكسي ضروري أنك توقع في التعثرات وفشل. وقعنا فيه في المقابلة ديال أوكرانيا ولأني خدينا منه الدروس. بينوا هاد الرجال مرة أخرى بأنهم يعرفوا يتعاملوا مع النشك وبأن يعرفوا خصهم ويفهموا بأن الطريقة المثلى باش أنهم يخرجوا من النشك بلو فور يعني بقوة أكثر. وبينوا في المقابلة ديال العراق هما اللي سهلوا عليهم المقابلة بلا مونطاليتي ديالهم بالقلب ديالهم بلا ديسيبلين تاكتيك ديالهم مي سورتو بالروح الجماعية والرغبة الكبيرة باش أنهم يشرفوا المغرب والكرة المغربية. بينوا عليها كذلك في كونتر المقابلة ضد الولايات المتحدة الأمريكية ما كانش الأمور سهلة. من بعد مرة واحدة أخرى درنا واحد الكبوة ومشانا للماتش يعني واحد لا فينال اللي مشات لنا بجزئيات بسيطة بزاف ولأن كانت واحد الرغبة كبيرة للوصول للنهائي من أجل إفراح وإسعاد الشعب المغربي. كانت بقدر ما كانت ذاك الرغبة كبيرة بقدر ما كان الإحباط كبير من بعد المقابلة ولأني مرة واحدة أخرى بينوا هاد الرجال على أنهم مجموعة اللي كتعرف تتعامل مع لي زيشيك وكتعرف تنوض أقوى. وكنظن على أن هذه المقابلة هذه فإلا كانت كيرجع الفضل دائما لهاد الرجال على مرة واحدة أخرى القلب ديالهم على مرة واحدة أخرى الاحترافية ديالهم لوطو ديال لا ريسبونسيبيليتي اللي عندهم كبير. فالمقابلة ما كانت سهلة بتاتا. المنتخب المصري منتخب قوي كيضم لاعبين ممتازين عنده مدرب محترم عنده تجارب كذلك في الأولمبياد. بينوا في المقابلة لا ضد فرنسا ولا ضد الإسبان ولا في المشوار ديالهم حتى لهذه المقابلة هذه بأنهم منتخب متماسك منتخب قوي. ولكن كنظن حنا ردة الفعل ديالنا داك عرفنا نتعاملوا مع الفشل رديناه قوة باش نكملوا في لو سوكسي ديالنا وبينوا عليها الرجال من أول دقيقة. وكنظن على أن درنا واحد لو بلوك عالي كان واحد الضغط كبير كان واحد الكونسنتراسيون كبيرة وكانت واحد الرغبة كبيرة باش أننا نسجلوا وسهلوا عليهم المقابلة مع توالي الدقائق. Bonsoir. Je pense que comme l'a dit le coach, on est très fiers de prendre cette médaille après tout le travail, tout le sacrifice qu'on a fait depuis un mois. On mérite cette médaille. C'est vrai qu'on voulait aller chercher la médaille d'or. Heureusement, on n'a pas possible d'aller à la finale, mais c'est notre objectif d'aller. Après les défaites qu'on a prises, cette équipe il a montré des caractères et aujourd'hui on a montré qu'on est une équipe prête et on a montré qu'on est capable de prendre la médaille. On a pris une médaille historique pour tous les Marocains et aussi pour les peuples marocains qu'il a resté à côté de nous tout le tournoi. Tous les Jeux olympiques et on devait remercier à tout le peuple marocain, c'est pas seulement là, sinon à Maroc aussi. Yo, comme responsable capitaine de l'équipe, je devais remercier à tous les supporters marocains.
كنشكرك كثير على هذا السؤال سي بدر الدين، لأن سؤال وجيه، وهذه حيل بيا أنني نفتح واحد القوس ونمشي لواحد نتحدث على واحد النقطة مهمة. يعني في هذه المقابلات كاملين اللي لعبنا، المرة الوحيدة اللي اتفقنا فيها أشرف، المرة الوحيدة اللي اتفقنا فيها باش أننا نرجعوا ونديروا ان بلوك ميديون ونحافظوا على النتيجة، هي المقابلة اللي كانت ضد المنتخب الإسباني في 10 دقائق الأخيرة من الشوط الأول. هي المقابلة الوحيدة. من بعد ما عمرنا ما سجلنا ورجعنا. خصك تعرفوا بأن كاين واحد الحالة يعني سيكولوجية فاش الفريق كيسجل، فمن ناحية سيكولوجية كيكون واحد اللاعبين كيبغيو يرجعوا. كاين واحد النقطة واحدة أخرى عاوتاني على حساب لو سيناريو ديال المقابلات. بعض المرات الفريق الخصم كيما وقع مثلا ضد الأرجنتين ماشي حنا اللي رجعنا، كاين فريق اللي كذلك من ناحية سيكولوجية خصو هو اللي كيكون عنده اوراق هجوميه كيدفع بها، لان هذه خرج المقابله كتبقى واحد 10 دقائق ولا 15 دقيقه وتمشي له من المقابله وهو منهزم، كيدفع بالاوراق ديالو الهجوميه باش يمكن له انه يرجع في المقابله او يتسجل عليه هدف اخر. اذا بعض المرات سي لو سيناريو اللي كيديروا المدرب الخصم، لو سيناريو على غرار لو سيناريو اللي كاين في المقابله كيرجع بعض المرات الفريق انه هو اللي كيرجعوا. حنا ما عمرنا قلنا في هذه المقابلات كاملين للاعبين نرجعوا على غرار هذه المقابله كما لاحظتي، بالعكس كنبغيو دائما نهجموا، كنبغيو دائما اننا نطلعوا لو بلوك، كنبغيو دائما اننا نضغطوا، ولكن المقابله راها فيها مراحل، فيها ان طون فور ديال واحد الفريق ديالنا. بعض المرات كيكون عندنا ان طون فيبل كيفاش اننا نتعاملوا معاه، كيكون ان طون فور عند الفريق الخصم، بعض المرات يكون ان طون فور فيبل عند الفريق الخصم، كيفاش اننا نستغلوه، كيفاش اننا في لو طون فور ديالهم ما يتسجلش علينا. فهادو دائما متحولات اللي تيكونوا في داك 90 دقيقه وكيخص اننا نتعاملوا معها بطريقه جيده. مي حنا داكشي علاش قلت لك كنشكرك باش نوضح هذه النقطه هذه، لان سؤال كان وجيه. ما عمرنا ما طلبنا من اللاعبين يرجعوا ويدافعوا الا في ال10 دقائق ديال لا جيستيون ديال لا بروميير ميطون ديال الاسبان. بالنسبه لهذه المقابله على غرار المقابله ديال العراق كنا كنطالبوا اللاعبين، وكنظن بان حتى اشرف قالها، واللاعبين اللي اكثر اكسبيريونس في وسط الملعب فهمنا بان سي لو مومون باش اننا نضيفوا لو بلوتو بوسيبل ان تروازيام بوت باش تسهل المقابله وباش نقتلوا المقابله، لان 2-0 ما عمرك ما كتكون على بري، يمكن الفريق الخصم يسجل عليك وكيتحيا من ناحيه سيكولوجيه، ويمكن حنا ندخلوا في واحد شويه ديال القلق والارتباك اللي يمكن له انه يكون في صالح الفريق الخصم، ويولي الفريق الخصم ياخذ علينا واحد الصوب قوي ويولي انه يدير جوج. فكان علينا اننا نكونوا واعيين ونسجلوا الهدف الثالث في اسرع وقت باش تسهل المقابله، والشيء اللي وقع. مشكورين مره واحده اخرى هاد الرجال. Ça, c'est une responsabilité que je devais de remercier le coach. Depuis qu'on a parlé, avant de commencer les JO, on a parlé de beaucoup de fois. Et un des choses, lui m'a demandé de ser capitaine de cette équipe. Il m'a donné la responsabilité et je dis que c'est vrai que j'ai besoin d'aider cette équipe à le terrain, mais aussi dehors de le terrain avec l'expérience que j'ai depuis mes années que je jouais. Et ça, j'ai essayé d'aider toute mon équipe, de parler avec les joueurs, de montrer à l'équipe qu'on a la qualité, on est prêt pour chercher quelque chose et on devait mettre à la tête de l'objectif qu'on s'est mis depuis qu'on a commencé tous ensemble. Et c'est une responsabilité de porter le bracelet et aussi la responsabilité de montrer à toute l'équipe que le bon comportement et aussi de montrer de la bonne attitude et motiver à tous les coéquipiers comme je dis, de rester prêts tout le match et de ne pas se concentrer nous quand on marque un but au 12e but, sinon de rester, comme on a dit, coach, concentré, d'aller chercher le 3e but au 4e. Et c'est une responsabilité que je pense que je gérerai très bien et avec l'idée de mon coéquipier Monique, l'expérience, un joueur qui l'a aidé aussi à toute l'équipe, que ça ne voit pas, mais lui aussi, il m'a aidé beaucoup avec son expérience. On a parlé beaucoup ensemble et avec l'expérience aussi de Rahimi qui a joué à un niveau très haut.
Et nous trois qu'on a descendu de l'équipe A, on s'est mis à la tête aussi de rester tous ensemble comme une équipe, de rester comme une famille. Et c'est un travail qu'on a fait les trois ensemble. Que, ça ne voit pas ça dehors, c'est un travail qu'on a fait toute l'équipe. Et toute l'équipe, on a resté clair avec la philosophie que le coach il a demandé depuis qu'on a commencé. Et je suis très fier de ça. بكل صراحة أنا ككوتش وفقنا الله كنقول بأنه وفقني الله وكنت محظوظ أن ربي عطاني لاعب بحال أشرف بحال منير وبحال رحيمي. وانا عندي واحد لو برينسيپ في كرة القدم ان لو فوتبول ما كيتلعبش فقط بالرجل، كيتلعب اوسي بلي فالور اللي كيحمل كل لاعب. وهاد اللاعبين بثلاثه عندهم دي فالور كبار بزاف وبينوها في قلب الملعب، بينوها على برا الملعب، داروا عمل كبير مشكورين عليه. اطروا اللاعبين الشباب كانوا لا من الناحيه التقنيه والتكتيكيه واحد الدفعه كبيره وواحد الاضافه كبيره لنا، وكذلك مره واحده اخرى من الناحيه ديال لي فالور ils ont rapporté beaucoup de choses pour le groupe مشكورين على المجهودات ديالهم. هذه من ناحيه. بالنسبه للسؤال الثاني ديالك يمكن لي نجاوبك بكل بساطه باننا كنا هنا، لا وليد ولا عبد ربيه ولا اي واحد هنا، احنا في الخدمه ديال كره القدم الوطنيه. اللي كيهمنا هو هذه الفرحه اللي كنشوفوا دابا في وجوهكم، هو الفرحه اللي دخلات على المغاربه كامله، وحنا جنود مجنده من اجل الوطن، والمهم هو اننا نوصلوا لي زوبجيكتيف ديالنا ان شاء الله الرحمن الرحيم. Yeah, it means a lot. I think after what we do in World Cup, like you say, like do history, we open a lot of doors in our country and also in the Arab countries, and also not only that in the all Africa. I think we open the eyes of a lot of people that we can. Africa and also can do big things, and also today we saw all the world like two African teams they are playing for third and fourth post, and we saw the quality and the energy that we have, and we are ready to fight with all the countries, and I think mean a lot for us and also for the next generation. They are coming from downstairs and we are pushing, and also the people also that no one see, but there are some kids that are playing also in our country and outside of our country, and they have two nationals and they can choose to play. I don't know, like me, we can choose play with Spain or Morocco, but when they see these kind of things that happening in Morocco, they are more ready to come in Morocco and help us to make more bigger things for our country, and I hope they are coming to help us also, a lot of players.